کہ نویں لے تے میں۔ اک سٹیپ جیہڑا وا اس نے اپر ہور لگسی تے فیر اے جیہڑا نا پہلا جیہڑا پلر ہے نا، اس نے بالکل لیول اپر ہوئی جاسی اور اس نے اپر فیر گارڈر جیہڑا او فکس کرسن۔ اے سٹیل ورک ہونا پیا اتھے اور اے سریے نے پیس ہن، انہاں پیساں کی کٹنے پے اس مشین اپر۔ اے رنگ ہن، اے رنگ میں تساں کی اگے چلی کے دسنا وا کہ کتھا استعمال ہوئی۔ اے تکو جی شہزادہ رنگ لے کے آ رہیا وے۔ بناؤ دوجی سائیڈ نال نہیں بناؤ۔ ٹھیک ہے، ایک سائیڈ، دوجی سائیڈ تے تہاڈا۔ اسلام گڑھ آلی سائیڈ اپر وی بڑی کرین آئی گئی ہے، اس نا فیس جیہڑا تساں تکنے پے او گرین کلر نا، اور جس طرح میرپور آلی سائیڈ اپر سپیشل کرین آئی سی، جس نی مدد نال لوہے نے پلر جیہڑے نے او کھلائے سن، اسے طرح اس سائیڈ وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 28 اپریل 2025 اور سوموار نا خوبصورت جا دن، اور میں اس لے موجود ہاں رٹھوا ہریام برج پر، منگلا ڈیم نے بالکل کنارے پر، اور تساں کی اج نی ساری صورتحال دساں کہ اتھا پانی نی کیا پوزیشن ہے اور میرپور آلی سائیڈ پر کیا ورک ہوئی رہیا اور اسلام گڑھ آلی سائیڈ پر اگے کیا ورک ہوسی۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ جی جناب، میں فائنلی پہنچی ہویا رٹھوا ہریام برج پر اور اتھاں نی ساری صورتحال جناب اج تساں کی دیساں اور کمے نی کیا نویں اپڈیٹ ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اے سامنے تساں کی جیہڑا گارڈر ہے، اے بڑے گارڈر وی تساں کی بنتے بنائے جناب اتھا آئے ن۔ دوسرے جیہڑے سن، او تے اتھا فکس کیتے سن۔ اس تو بعد نال جیہڑے لوہے نے پلر ہن، او وی اتھا پے وے ن اور اس سائیڈ تساں تکنے پے ہونا کہ بن جیہڑا وا، او ساڑا اجے تک قائم ہے۔ اور اتھا وی اے جیہڑا بڑا گارڈر ہے نا، اے اتھا پیا ہوا ہے۔ اک اس نے نالا نا سیم گارڈر جیہڑا وا ہے، او اپر فکس وی کری چھوڑیا ہوا ہے۔ جیہڑی پہلی پائل کیپ نے اپر جیہڑا بنتا سی نا لوہے نا پلر، اس نے بالکل ٹاپ اپر تک اساں اے گارڈر اتھا اپر فکس کری چھوڑیا ہوا ہے۔ اور نال جیہڑا دوسرا جیہڑا بننا نا پیا پلر، او اجے اس نے تو تھوڑا جہا چھوٹا ہوا ہے۔ جس لے او مکمل ہوئی جاسی نا، تاں اس نے اوپر جیہڑا وا نا، اے آلا گارڈر جیہڑا اتھا پیا نا، اے اس نے اوپر فکس ہوسی۔ لوہے نے پلر نیاں جیہڑیاں سپورٹاں نا، جیہڑیاں انہاں کی آپس وچ مضبوط کرنیاں نے، اے جس طرح سامنے تساں کی نظر اچھنا پیا، اے زیڈ ٹائپ لگی ہیں، اس شو ہونیاں پیاں۔ اے آلیاں سپورٹاں ٹاپ اپر لئی کے جائی رہے ہیں اور اتھوں اس کی بنیا ہوا ہے اور کرین جیہڑی ہے نا، اسی چاسی اور جیہڑے اوپر ٹاپ اپر بندے کم کرنے نا پے، او اس کی اتھوں جناب پک کرسن اور اتھا فکس کرسن۔ اسلام گڑھ سائیڈ وی سیم اس ورکنگ واسطے جیہڑی ہے نا کرین اتھا پہنچی آئی ہے، نویں کرین آئی ہے، تساں کی او وی اج دساں۔ اک سٹیپ جیہڑا وا اس نے اپر ہور لگسی تے فیر اے جیہڑا نا پہلا جیہڑا پلر ہے نا، اس نے بالکل لیول اپر ہوئی جاسی اور اس نے اپر فیر گارڈر جیہڑا او فکس کرسن۔ اے ساری ورکنگ ہوئی رہی ہے میرپور آلی سائیڈ اپر۔ اور اے میں بیس اپر پہنچی آیا واں اور بیس اپر کیا کم ہوئی رہیا وا، اے وی تساں نال میں شیئر کرنا۔ بیس اپر اچھنے نا مقصد اے سی کہ جیہڑا آخری پلر ہے، اس نیاں سائیڈاں پر جیہڑا سٹیل ورک ہویا سی نا، جیہڑے سریے لگے سن، انہاں سریاں نے اندر جیہڑے میں تساں کی ولاگ نے سٹارٹنگ وچ جیہڑا میں دسیا ہوا ہے کہ مشیناں نے اپر جیہڑے او بینڈ ہونے نے پے رنگ، او رنگ انہاں سریاں نے اندر لگنے سٹارٹ ہوئی چکے نے۔ اے تساں کی میں کولو ویو تکانا پیا۔ 3 میٹر اس نی ہائٹ ہوسی اور 3 میٹر تک جیڑا نا شٹرنگ ہوئی جاسی، فیر اس نے اندر کنکریٹ پڑسن۔ اسے طرح جیڑا نا 3-3 میٹر جیڑا ہے شٹرنگ کری کے تے اس پلر کی جیڑا نا ٹاپ تک اسے طرح سریا لاسن، فیر اس نے اندر رنگ لاسن اور اس نے اندر کنکریٹ پٹسن اور اس طرح اے جیڑا پلر ہے اے بڑا ہوئی جاسی۔ اے رنگ جیڑے تساں اتھا تکے سن نا، او رنگ اتھا پہنچی آئے نے، اے تکو۔ اے رنگ ہے۔ اور اس نے راؤنڈ اچ جیڑا نا اس لے ایہا ورک ہوئی رہیا ہے اور نیکسٹ جیڑا نا پروسیس ایہا ہی ہوسی میرپور والی سائیڈ پر۔ اس پلر نے وچ جیڑے سوراخ کیتے سن نا، ڈرل ہوئے ہوئے نے، اور او جیڑے جیڑے سوراخ استعمال ہوسن نا، انہاں کی ہائی لائٹ کیتے ہوئے۔ اے تکنے اک سوا نشان لگے آ، اس طرح اے اپر تکو، اس طرح اے اپر تکو، اس طرح وی اے جیڑے جیڑے ہول نا، او ہائی لائٹ کیتے ہوئے نا، انہاں نی ہن صفائی جیڑی ہے ہون لگی ہوئی ہے، کیونکہ اس کے اندروں بالکل بلور مارنے، صفائی کرسن، فیر اس نے اندر کیمیکل پاسن اور اس نے اندر جیڑا نا سریا اس نے اندر لاسن، فیر مڑی کے اس کی باہر لے جیڑا اے سریا ہوئے نا، اس نے نال ویلڈ کرسن۔ منگلا ڈیم نا پانی، منگلا ڈیم نا پانی تکو جی، کتھا پہنچی آیا؟ اسلام گڑھ آلی سائیڈ پر جیڑا بن بننا سی نا پیا، اس کی مزید اونچے تو اونچا کرنے پے، اور اس لے وی تساں تکنے پیو نا ادھروں ڈمپر اچھنے پے اور مٹی لئی کے اور اس بن کی جیڑا نا او اچا کرنے پے۔ اگر اے بن نہ بنیا ہونا تے اس لے پانی جیڑا او بالکل بیڈ نے لیول اپر سی، تے اے سارا جتنا وی بیڈ نے اپر جتنا وی ورک ہویا نا او سارا پانیاں نے وچ آئی جاوے یار۔ لیکن اے ہے کہ اس بن اجے تک کم کیتا ہوا ہے اور جیڑا بیڈ ہے نا اسلام گڑھ آلی سائیڈ نا او سیف ہے اجے تک۔ اچھا جی، کتنا پانی چڑھیا ہے۔ فائنلی پہنچی آیا اسلام گڑھ آلی سائیڈ پر، اور کنکریٹ پروسیس جیڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے، اور اس لے جناب نا ترائی لان لگے نے، پانی پانی ہویا پوری بیس پر۔ ٹاپ والی پائل کیپ تساں تکنے پے ہو، اس نے اپر جیڑا نا شٹرنگ درمیان چ ہوئی گیا، ہن اس نے سائیڈاں پر جیڑا نا او پائپ لانا سٹارٹ کری چھوڑسن۔ جس طرح لوہے نا پلر بنتے آوے میرپور والی سائیڈ پر، اس طرح سیم جیڑا نا او اس سائیڈ بنسی، اور جیڑی بنی پائل کیپ ہے اس نے اپر جیڑا نا پلر کھلانے واسطے بیساں جیڑیاں نا او بنن لگیاں، اور انہاں بیساں نی ہن شٹرنگ ہوسی تاں فیر اس کی جناب کنکریٹ نال فل اپ کرسن، فیر اس نے اپر جیڑا نا لوہے نے پلر کھلسن۔ ٹاپ اپر تساں کی دساں نا تے اتھا وی جیڑا بیم نا کم ہے او سٹارٹ ہے، ڈرلنگ ہونی پئی ہے، ایسا ٹاپ اپر تکنے پے او بندے لگے نے۔ جس طرح میرپور والی سائیڈ پر بیم نے اندر کنکریٹ بھری سی نا، اسی طرح اے بیم وی فائنل ہوسی اور اس نے اندر وی کنکریٹ پروسیس ہوسی۔ لوہے نے پلر جیڑے نے او فٹ کرنے واسطے کرین اتھا پہنچی آئی ہے۔ تساں کی اس نا گرین فیس جیڑا نا کرین نا او نظر آئی رہیا ہوا ہے، اور کرین اس لے ایکٹیو ہوئی رہی ہے، اور جیڑا ٹریلا ہوا ہے اس نے اوپر لوہے نے پائپ پائے نے اور اس کرین نال او اتھوں لان لگے ہوئے نے۔ اسلام گڑھ والی سائیڈ پر بھی بڑی کرین آئی چکی ہے، اور اس سائیڈ نا اساں ویو تکی کہنا، تساں کی اندازہ ہوئی جاسی کہ پانی جیڑا او کتنا اپر آئی چکیا ہوا ہے۔ جیڑا پانی والے تساں کی اے ڈرم نظر اچھن پے، اے ڈرم پہلے اس پہاڑی نے بالکل اس لیول پر نا اس جگہ چ موجود سن، لیکن ہن آہستہ آہستہ اتھا آئی گئے اور پانی جیڑا نا اس سائیڈوں وی بالکل اس بن نے نال آئی گیا ہوا ہے۔ اور جس طرح کہ میں تساں کی لاسٹ ولاگ وچ دسیا وی آسی کہ اے جزیرہ جیڑا ہوئے نا، اے مڈل وچ اسے طرح رہسی اور اتھوں پانی ہن کنیکٹ ہونا نا جیڑا او سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ اتھوں پانی ہن جڑی جاسی تے فیر سمجھو کہ پانی اتھا تک آئی جاسی۔ بوٹ نا جیڑا سفر ہے نا، او مزید ودھی جاسی۔ جسلے میرپورلی سائیڈ پر اساں اچھنے آں اس پاسے، تے اے سامنے بوٹ کھلتی وی ہے، جس نے پر بہی کے اساں ادھر اچھنے آں، اور اس بوٹ نی ٹریولنگ جیڑی ہے نا، او وی ودھی جاسی، اور اساں کی فیر بالکل جناب اس جگہ پر لینا پیسی، اور اتھوں اس نے ٹاپ اپر جانا پیسی، کیونکہ اس سائیڈ جیڑا نا رستہ بند ہوئی گیا ہوا ہے۔ پانی نی رفتار وچ اضافہ ہوئی رہیا ہوا ہے اور لیول جیڑا او ڈے بائی ڈے اپ ہوئی رہیا ہوا ہے۔ اس چیزا کولوں بچانے واسطے اس بیس کی اور اس سائیڈ کم کی مکمل کرنے واسطے سائیڈاں پر جیڑا بن بننے پے، اس کی جیڑا نا ڈے بائی ڈے اسی اچا کری رہے ن، تاکہ اے جیڑی سائیڈ ہے نا، اتھا پانی نہ پہنچی سکے۔ اگر خدا نہ خاستہ اے بن جیڑا انہاں حفاظتی بنیا نا، انہاں نہ بدھیا ہونا، تے اے پانی اس لے بالکل بیس کی ڈبوئے ہوئے ہے۔ کنٹینیو اس بن کی اونچا کری رہے ن، کنٹینیو اونچا کری رہے ن، اور ڈے نائٹ اتھا مٹی جیڑی ہے نا کٹنگ کری کے تے سٹن لگے ہوئے، تاکہ جتنا ٹائم انہاں کی چاہیے نا اتھا، اتنا ٹائم جیڑا ہے پانی اتھا اندر نہ اچھے۔ جی جناب، اے سی رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں کی مزید اپڈیٹ وی اس نے پر دیساں۔ تساں کی اج ساری صورتحال دسی ہے کہ میرپور والی سائیڈ پر کیا کم ہے نی پوزیشن ہے اور اسلام گڑھ والی سائیڈ پر ہن اگے نیکسٹ کیا ورک ہوئی رہیا ہے اور پانی نی صورتحال وی تساں نال شیئر کیتی ہے۔ اس سے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔